کوئٹہ بولان میڈیکل کمپلیکس 4 ارب کلدار چگیش مالی بے ضابطگی انکشاف کنک بیتر آڈیٹر جنرل رپورٹ ردا مالی بے ضابطگی 2000 ابدے بریگیڈ 2022 نیام بتگاں 38 کروڑ 22 لکھ 6,000 کلدارے ہرچ درچ ریکارڈ پیش کنک نبوتک رپورٹ گوشک بوتا کے پوسٹ گریجویٹ اسکالرشپ مدہ 1 ارب 16 کروڑے بے ضابطگی کنک بیتک کوئٹہ بولان میڈیکل کمپلیکس 4 ارب کلدار چگیش مالی بے ضابطگی انکشاف بوتا آڈیٹر جنرل رپورٹ ردا مالی بے ضابطگی 2000 ابدے بریگیڈ 2022 نیام بیتک 38 کروڑ 22 لکھ 6,000 کلدارے ہرچ درچ ریکارڈ پیش کنک نبیتگاں رپورٹ گوشک بوتا کے پوسٹ گریجویٹ اسکالرشپ مدہ 1 ارب 16 کروڑے بے ضابطگی بیتگاں